سکینہ اور اللہ دی کمزور جیڑھی مخلوق ہے، اوندے نال جس انداز دا پیار کر کے آپ نے، آپ دے بارے آندے، ہک غریب آپ کول آ وڑیا، حضور غوث پاک کول غریب آئے تے روندا آئے۔ جݙاں روندا آئے، آپ نے اس کول پچھیا، روندا کیوں ہے؟ اوں آکھیا، سئیں، میں غریب ہاں، مسکین ہاں، میݙے کول اتنا پیسہ کوئی نہیں، میں پیسہ نہ ہووݨ دی وجہ توں دریائے دجلہ دے کنارے تے پہنچاں، اتھاں ٻیڑی ٹھلدی پئی ہئی، ٻیڑی ونڄݨ لڳی ہے۔ میں ملاح کوں آکھے، میکوں پار ونڄݨے، میکوں چڑھائی ڄل نال۔ حضور غوث پاک کوں غریب مسکین قصہ وی سݨیندا ٻیٹھے، اپݨے حال زار وی سݨیندا ٻیٹھے، نال نال روندا وی ٻیٹھے۔ تے لڄپال کریم دی حدیث پاک سݨو، لڄپال کریم فرمائے، اللہ رب ذوالجلال فرمیندے، اللہ فرمیندے، اے میرے مخلوق، اے میرے بندے، اگر میں رب کوں ڳولݨا ای، میݙا قرب حاصل کرݨا چاہندے، ول میݙا قرب کتھاں ملسی؟ فرمایا، میݙا قرب تیکوں غریباں تے مسکیناں تے کمزور لوکاں دے وچ ملسی۔ اللہ دے محبوب نے فرمایا، اللہ فرمیندے، میری کمزور مخلوق دے نال پیار کر، جیڑھی کمزور مخلوق ہے اوندے نال پیار توں کر، میݙا قرب حاصل تھی ویسی۔ روزے، حج، زکوٰۃ نال وی اللہ ملدا ہے، لیکن اے جیڑھی خلق خدا دے نال پیار ہے نا، اے بڑا عظیم کم ہے۔ حضرت غوث پاک کوں غریب سݨیندا ٻیٹھے، سئیں، پیسے کوئی نہیں، دریا دجلہ کراس کرݨا ہئی، لیکن میکوں ملاح نے نہیں چڑھایا، تیرے کول کرایہ کوئی نہیں۔ حضور غوث پاک سݨدے وی ٻیٹھن، آپ نے فرمایا، اچھا ٹھہر جا، تیݙا کوئی بندوبست کریندے ہیں۔ حضور غوث پاک ٻیٹھن، ہک اللہ آلا آئے، ہک اللہ آلیاں نے آ کے حضور غوث پاک کوں چند اشرفیاں ݙتن، چند پیسے ݙتن۔ او آپ نے اپݨے کول رکھݨ توں بعد، اوندے کول گھنݨ توں بعد جݙاں او بندہ چلا ڳیا، ساریاں اشرفیاں چا کے آپ نے غریب کوں ݙے ݙتیاں۔ فرمایا، ونڄ ملاح کوں آکھیں، اے کرایہ وی ہیوی تے غوث پاک آہدا پئے، آئندہ کہیں کوں تنگ نہ کریں، جیندے کول کرایہ نہ ہووے، بغیر کرائے دے چڑھائی ڳیا کر۔ آپ نے ساریاں اشرفیاں چا کے اس غریب کوں ݙے ݙتا۔ اور نال ہی اے فرمایا کہ جیڑھا اللہ دا قرب حاصل